ای که ز خورشید تو کوکب جاں مستنیر، از دلم افروختی شمع جہاں زریر. ریخت ہنر ہائے من بہر بیک نائے آب، تیشائے من آورد از جگر خارا شیر. زہر گرفتار من ماہ پرستار من، عقل کلاں کار من بہر جہاں دار و گیر. من به زمین در شدم، من به فلک بر شدم، بستہ جادوی من ذرہ و مہر منیر. گرچه فسونش مرا برد ز راہ صواب، از غلطم در گذر عذر گناہم پذیر. رام نہ گردد جہان تا نہ فسونش خوری، جز به کمند نیاز ناز نہ گردد اسیر. تا شود از آہ گرم این بت سنگین گداز، رستن زنار او بود مرا ناگزیر. عقل به دام آورد فطرت چالاک را، اہرمن شعلہ زاد سجدہ کند خاک را.